أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد الأمين وعلى آله وصحبه أجمعين. گلی خوشک و براین هیجا امیر دو صحبت خدا بحث فیده کرنا دعا و خلات گوش طرف خدا جل جلاله و تین داین جمروب کو دعا دکن را بکن. مروب عقلمند یه شهرزا جبونی سعادت و سلامتی خوی دین دنیای لازم دعا بکی و توشک و شبه جو خوره چه نکی و نبیجی از دعا دکم دعای من آینه قبول کرن. لورا پیغمبر خدا علیه الصلاة والسلام مزگینیا یکی جسه خلاتا دده جبوی مروف کو دعا دکه و هاد بیجه ما من مسلم يدعو بدعوة ليس فيها إثم ولا قطيعة رحم إلا أعطاه الله بها إحدى ثلاث. چه مروف کو دعا بکه و دو دعاوی ده تشتن گناه و قطع صله رحمتون به خدا جل جلاله جسه تشتان یکی دیه ده. إما أن يعجل له دعوته يا عول خدا جل جلاله هل في دنياي بعجلة دعاوي قبول دكي ودا خوازي ودديه ده. وإما أن يدخرها له في الآخرة يا دديا يان خدا جل جلاله دعاوي جرد هلين جبوني آخرته جبوني دنيا دي لوي دنياي أجر مكافاة دديه ده. وإما أن يصرف عنه من السوء مثلها يا سسيا يان خدا جل جلاله بقاسي دعاوي بلا ومصيبة جسروي دي آلي ويج بلا ومصيبة محافظتك وتباريزي. قالي خشكو برا فايدين دعاي زحفن بهجمار خلاص نابن. هناك جوا فايدين دعاي قو پیغمبر خدا عليه الصلاة والسلام بحث واكري امي بين انظمان. يا يكمين دعا سلاح مروف مسلمانا قو بي حرب بنيار خرا وبنيار خدا جل جلاله ربكي قو بي حرب بشيطان ونفسي ربكي. چاوا گو پیغمبر خدا عليه الصلاة والسلام ده حديث خوي پیروز دوهات بيجي ألا أدلكم على ما ينجيكم من عدوكم ويدير لكم أرزاقكم. ما أزوا تشتي وجنياري وخلاص بكي وبركة بيخي رزقي ودا ورزقي وزيد بكي جور ببيجم. تدعون الله في ليلكم ونهاركم فإن الدعاء سلاح المؤمن. أو قون بالشف وبروج دعاء بكن ببال خدا جل جلاله با بيگومان دعا سلاح مؤمنية. يا دو يمين جفيدين دعاي دعاء دفع بلادك دعاء دبي سبب قمروف جبلا ومصيبتا محافظة كرن وپاراستن. لورا پیغمبر خدا عليه الصلاة والسلام ده حديث خوي پیروز دوهات بيجي إن الدعاء ينفع مما نزل ومما لم ينزل فعليكم عباد الله بالدعاء. بيگومان دعاء فايدة دي جبوني وبلا گو هاتي سري مروف وهيا گو نهاتي سري مروف دا گو خدا جل جلال مروف جوا بلا ومصيبتا خلاص بكي وجبوني وبلا جسر ما بدي آلي. ناخو أي عبد خدا لازم لسر وگون دعاء بكن. لازم ام دعا بکن جبونی گو خدا جل جلاله ما و زاروکن ما و مال مج تمام بلا و مصیبت محافظه بکی. ام دعا بکن دا گو خدا جل جلاله درد و ایش و نخوشیا لسر ما بده آلی و صحت و سلامت بخی نصیب ما. یا هری مهم ام دعا بکن دا گو خدا جل جلاله مب ایمان داخلی قبره بکی و ام بروكي سبي دركبن حضور ربي خوا. فايدة سسيا يا دعاء او قد بي سبب قو خدا جل جلاله مروف جدرد و كلا خلاص دكي و شفاء دي انسان نخوش. لورا تي رواية كرن قو جارك رسول خدا عليه الصلاة والسلام چوية مزگفتي میزه دکه گو زلامکی ج قبیله انصاریا ناوی ابو امامه. Ne di wextê limêjê de li camiyê li mizgeftê ye. Pêxemberê Xweda aleyhî selat we selam jê dipirsê dibê ma çi bela te ye, çi derdê te heye ku ne wextê limêjê ye û tu li mizgeftê yî. Ebû Umame wiha bersiva Resûlê Xweda aleyhî selat we selam didê û dibêjê, Ya Resûlê Xweda derdê min û deynê min bûye sebeb ku ez li camiyê me. Pêxemberê Xweda aleyhî selatu we selam wiha got, Ma ez te ne alimên me dua ke wisa dema ku tu wê duayê bibêjê Xweda Celle Celal wê derdê te ji ser te rake û wê deynê te bide qedandin. Ebû Umame got, Belê ya Resûlê Xweda min bielimêne wê duayê. Pêxemberê Xweda aleyhî selatu we selam wiha got. Dema ku li te bû sibeh û bû êvar vê duayê bibêje, Allahümme innî e'ûzü bike minel hemmî wel hezen ve e'ûzü bike minel eczi wel kesel ve e'ûzü bike minel cubnî wel buxl ve e'ûzü bike min xelebetid deynî ve qehrî rîcal. Ya Rabbî ez Ji xem û derda xwe dispêrim te, Ez ji bêçareyî û tembeliyê xwe dispêrim te, Ez ji tirsonekî û qesîsiyê xwe dispêrim te. Ez ji nekarîbûna deynê xwe bidim û ku mirov neheqiyê li min bikin xwe dispêrim te. Ebû Umame dibêje, Min ev dua kir, Xuda Celle Celalu derdê min ji ser min rakir û deynê min da qedandin. Xuda Celle Celaluhu me ji xêr û bereketa duayê mehrûm neke û duayê me ji me qebûl bike. Selam û rehmet û mexfîreta Xuda tim û daîm li ser we bê, hûn bimênin di xêr û xweşiyê de.